إلهنا ما أعد لك مليك كل من ملك نعمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات ومن يضلل الله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فإنه لا يضر إلا نفسه ولا يضر إلا شيئا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد كلما ذكره ذاكرون وصل على محمد كلما غفل عن ذكره الغافلون أما بعد ولا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أمر إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك الدين القيم وعن علقمة بن وقاص الليل الغيثي يقول سمعت عمر بن الخطاب رضي الله عنه على المنبر يقول سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إنما الأعمال بالنيات إلا آخر الحديث وقال النبي صلى الله عليه وسلم من بنى مسجدا يبتغي به وجه الله بنى الله مثله في الجنة وفي رواية بنى الله بيتا في الجنة أو كما قال اللهم نير قلوبنا بالقرآن وزين أخلاقنا بالقرآن ونجينا من النار بالقرآن وأدخلنا في الجنة بالقرآن اللهم إنا نعوذ بك من جهل البلاء
बदर की शिकाव सुयूं कदो वशमात जुल्दो रबना ला तजलना फितनतन लिलकौम ज़ालिमीन मनजना बिरहमतिका मिनल कौमिल काफिरीन रब्बिरहमा कमा रबियनी सगीरा अला मश्क मर्ज़ाना मर्ज़ल मुस्लिमीन واغفر لموتانا والموت المؤمنين آمين يا رب العالمين سري تاريخ سري حمد سري شكر الله تعالى سكون تنس رب العالمين سكون حمد السنة تاريخ اخ تمس كن حمد بیان کران بیش تمس كن شکر تہ بیان کران الحمدللہ رب العالمین پرت کن حالت مز بندس خصوصا مومنس رلی کر اللہ تعالیٰ کن حمد بیان کر پرت کن حالت مز سُہ شٲد آسہِ یا غم آسہِ تندرُست آسہِ یا بٮ۪مار آسہِ أمیٖر آسہِ یا غریٖب آسہِ پرٛٮ۪تھ کُنہِ حالتَس منٛز رٲضی کَرُن اللہ تعالیٰ تسُنٛد کَرُن حمد بیان شُکُر کَرُن ییٚلہِ اللہ تعالیٰ نعمت عطا کَرِ نعمتَس پٮ۪ٹھ چھُ شُکُر اللہ تعالیٰ کُن ادا کَرُن آج چھِ اَسہِ خۄدایَس کُن حمد تہِ بیان کَرُن آز چھِ اَسہِ اللہ تعالیٰ ہَس کُن شُکُر تہِ بیان کَرُن کیٛازِ رۄب فرماوان فَذْکُرُونِی أَذْکُرُکُمُے وَاشْکُرُونِی وَلَا تَکْفُرُونَ اے مومنو تُہۍ کٔرِو میٛٲنۍ ذِکِر تُہۍ کٔرِو میٛانٮ۪ن احکامَن پٮ۪ٹھ عمل ییٚلہِ تُہۍ میٛٲنۍ ذِکِر کٔرِو بہٕ کَرو تُہۍ یاد یعنی بہٕ کَرو تۄہہِ پَنٕنۍ رحمت عطا پَنٕنۍ برکت عطا تۄہہِ کَرو بہٕ پَنُن مغفرت عطا تُہۍ بَناوو بہٕ پَنٕنۍ نیکو کار بنٛد ییٚلہِ تُہۍ اللہ تعالیٰ سٕنٛدٮ۪ن احکامَن پٮ۪ٹھ عمل کٔرِو تُہۍ کٔرِو میٛٲنۍ ذِکِر بہٕ کَرٕ تُہُنٛد یاد وَشکُرُ لِی وَلَا تَکْفُرُون بیٚیہِ ییٚلہِ نعمت بہٕ دِمو نعمتَن پَتہٕ ٲسِو شُکُر کَران تُہۍ اللہ تعالیٰ کُفرانہِ نعمت مہٕ کٔرِو نا شُکُر گُزٲری مہٕ کٔرِو بٔلکہِ فرماوان حضرت نبی رحمت صلی اللہ تعالیٰ علیہ وسلم وَکُنِ مِنَ الشَّاکِرِینَ اے میٛانہِ عظمت والے نبی صلی اللہ علیہ وسلم تُہۍ بٔنِو تِمو بنٛدو منٛزٕ یِم تِمو منٛز بٔنِو تُہۍ یِم اللہ تعالیٰ سٕنٛز شُکُر گُزٲری آسان کَران تٔمِس رۄبہٕ سٕنٛز شُکُر گُزٲری کٔرِو اللہ خالق کُلہِ شیٚیِن وَہُوَ عَلٰی کُلی شیٚیِن وَکیٖل تُہۍ چھُو سُہ اللہ تعالیٰ یُس تمام کایناتُک چھُ خالق پٲدٕ کَرَن وول تمام مخلوٗق کوٚر پٲدٕ اللہ تعالیٰ تمامَن چیٖزَن پٮ۪ٹھ چھُ اِختیار اللہ تعالیٰ سٕے سُے چھُ وکیٖل تمام چیٖزَن ہُنٛد پٲدٕ کَرَن وول تمام چیٖزَن ہُنٛد خالق مالک تہٕ اِختیار چھُ اللہ تعالیٰ سٕے لَهُمْ مَقَالِجُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالَّذِينَ كَفَرُوا بِآيَاتِ اللَّهِ أُولَٰئِكَ هُمُ الْخَاسِرُونَ تۄہہِ چھُو تٔمِس رۄبہٕ سُنٛد حمد بیان کَرُن تۄہہِ چھُو تٔمِس رۄبہٕ سُنٛد شُکُر بیان کَرُن یُس مٲلِک چھُ آسمان تہٕ زٔمیٖنَن ہِنٛدٮ۪ن یِم خزانہٕ چھِ تِمَن خزانَن ہِنٛدٮ۪ن کُنزَن ہُنٛد مٲلِک چھُ اللہ تعالیٰ
آسمان زمینی خزانہ جن کنزن جن مالک کا اللہ تعالی اس منگو اللہ تعالی ایسا ہی رب پنجو خزانہ من کر اس پن رحمت خزانہ عطا اس کر تو مغفرت خزانہ عطا سائیں عمر سائیں رزق تات کا تو برکت عطا اس کر تو اطمینان تو سکون عطا اللہ تعالیٰ شو مالک آسمان تو زمین کے خزانہ رحمت خزان برکت خزان مغفرت خزان رزق خزان خزانہ جن مالک کا رب تعالیٰ پاک والذین کفروا بآیات اللہ اولئک هم الخاسرون تو فرمایا تم یم اللہ تعالیٰ سنن آیاتن انکار کرن کفر کرن تم تاون زد تم پیور تاون تم گئی گاٹس مز تم گئی برباد تہ خطرہ ہے اللہ تعالیٰ سن عذاب جہنم وساعت مسیر جو سٹھا خطرناک جائے جو سٹھا بری جائے تم ٹھکانہ بر پی تبر بہت ادی حدیث مبارک پران فرما حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو قیامت گئی ان سو انسان یم دنیا من ایمان پہ اسلام پہ استقامت تھیت مشکلات مسائل پریشانی من مبتلا گم دنیا من تمس مصیبت آمت سہ بیمار پیمت مگر یم وقت یہ ان یہ جنت من فرمانا حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم یلی امس گن گوتی دن جنتس من پردگارا اس حال تم لکن سیت اس کر تو جنت عطا یہ بڑ کامیابی فمن زلزیان النار وذکر الجنت فقط فاز بڑ کامیاب جہنم کے نار نشی بچاؤ جنتس ہی داخل گئی جنتس داخل کا اکو گت جیس جنتس من یہ اکو گت امس دن دس ہے من سا تکلیف اسی زان مصیبت اسی زان یہ دب نہ زن تمام پت مصیبت مشق آت مقابل یم دنیا من حرام پوری کرمس حرام کھمت عش تو آرام سے زندگی من پن پان مبتلا کریت عش تو آرام زندگی گزارمس بے حیا بنیومت بے شرم بنیومت ظالم بنیومت دنیا میں عش کران یہ جہنمی فرمو حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم گن گت یہ دن جہنمس فرمو حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم پہلے میں گوڑنے گوتی جن جہنمس اچی اس من آرام وشت زان راحت وشت زان جب یہ قسم اللہ آرام وشن بھی امیل مش سو دلیو زندگی ہوں سو خوشحال آسن آرام آسن چون چون آسن یلا تبات برباد گسن تیم یہ ملا تلا سے احکام کرن انکار تہند خطرہ اس بر بجی تبعی تھی فرما دوں خدا کامل خاصرون تم گئی تباہ تم گئی برباد یہ اللہ تعالیٰ سے آیات کر انکار تم پہ ضرور فرما خلافا غیر اللہ تامرونی عبدو ایو الجاہلون تی فرمائیو کہ عظمت والے نبی صلی اللہ علیہ وسلم اے جہلت کرن والے جہل آمن کمن یہ بت پرست ہند گندگی من مبتلا گئی یہ ظلم کران برباد تباہی کرن واجن کام کران پن کور زندہ گھبراو آخر سن مال کھانا یتیمن وراثت کھانا تمن آو جہد جہدو تیوا مے فرمائش کران بہ کر اللہ تعالیٰ ورائے غورن عبادت عبادت لائق تو صرف اللہ تعالیٰ
ولقد وإليك ويل الذين من قبلك لئن أشركت ليحبطن عملك ولا تكونن من الخاسرين بل الله فاعبد وكن من الشاكرين في بشو على تران بس فرمو کوتا تبعی کرن وول گناہ بربادی کرن وول گناہ شو شرک تمی چھو یہ مسجد اس میں اس ٹائم یہ گئے اللہ تعالی سے خوشنی جی خاطر ایشا ہمو تے اس بیان کرا رب اس کو بے شکر کے بیان کرا اللہ تعالی اس کو کیا حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم وَقُن مِنَا شَاكِرِينَ یہ رب تائی ایمان اس نعمت عطا کرے یہ تائی اسلام اس نعمت عطا کرے رب تیل چھو حکم یہ تائی دنیا میں کہاں انعام حسر خد دے نعمت حسر خد دے تو یہ بنیو شکر گزار کرن والے ہوں اللہ تعالیٰ فرماو حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم یقیناً تہ کنہ وہی کرن بے تم لکن کن یم تہ برو انبیاء ویس لئن اشرکت یا تھی سون پیغام کیا ہے یعنی مسجد پہ سو توحید پیغام توحید کی نور پیغام تاکہ اللہ تعالیٰ سن بند تاکہ سن مومن مسلمان بند سن بو تم سمجھن توحید باری تعالیٰ کیا چھو تم کرن توحید شرک درمیان فرق شرک نش بچاؤن پا یا مسجد طرف پیغام اتباع سنت نبی کریم سنگ سنت مطابق سوسم عمل کریں سو مقبول عمل سو قبول عمل قبول گسن دارمدار ایمان خلوص اخلاص عمل قبول کر دارمدار سنت مطابق سنت متحرا ات مطابق عمل کریں اور تاکہ مسلمان کرے توحید سنت عمل شرک بدعت یمو نش بچائے اخ مسلمان پن پا یہ بہ پیغام دان کی آج شکر ربس کن ہمت آج کور اہس یعنی مسجد کی تعمیر نوس مزہ گوڈنک جمعہ یت منزلس منزل ات کن ہمت ربس کن بیان کر شکر ربس کن بیان کر عظیم بشارت تم مسلمان تم مومن یمو مسجد کس تعمیرس مزن پن حصہ ادا کور یمو مسجد تعمیر کور مگر مقصد خلوص اخلاص رضا حضرت اللہ کیا فرما حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ یہ تم تعمیر نو کو تعمیر نو کور مسجد نبیک ان وقت کیا اکار صحابہ تمو گون یہ پسند دلس دے بہتر تم سی حالت مز تھو مسجد نبی اخ وقت مسجد نبی خضر ڈلن ہوں پش یہ رود پیوان ات شرول گا ات ادر گا مسجد نبی سہن دکہ پتہ یہ سہن ادر نماز پرنا پان حضرت رسول کریم یہ نماز پرنا یم وقت پتہ سلام پھر روی مبارک کورک جبین مبارک کورک مختدین کن صحابن کن رائے تاثر تینی والمائی اللہ جبہ تینی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماما یہ تمو جبین مبارک اشور وی مبارک تمن اس مسیونت آبک نشان لہرومت جبین مبارک تت نپ نپ کرونی جبیل مبارک سین لال تم قربان سون جان تم قربان مگر اک وقت حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ عظیم صاحب یم تبوک کس موقع پر دیت نو شت گر نو شت وونٹ پانچ ہت گر پتہ آو اک ساس اشرفی ہت
اقساط شریف اٹا یم ریڈ پنس ہردائے مبارکس مز حضرت نبی کریم سہن کپر چادر من پہ دستی مبارک سور یور پھیران فرمک ہے عرش وال ربا حضرت عثمان گنس گس رز امس گوس ہے رضی رسول کریم سہن فرموس ہے عثمان یہ خوش کری چکر رب گوئی رز رز گو حضرت رسول کریم سہن مگر امہ پتہ اس تم پتہ تکوا پرہیز گار صحب حضرت عثمان گنی امس گو ام پتہ تہ زیادہ تکوا حاصل یہ بشارت جنگی آنچ بشارت مگر تمہ باوجود کان عثمان بن افوان نزا وقف على قبر یبغی یبتغی عطا یبلا وجهو مگر یہ وقت کن وقت قبر اس وشان حضرت عثمان گلی رضی اللہ تعالیٰ قبری نش کھڑا گھر پتہ تیوت ودان یہ حالانکہ اشرا مبشر من ہمس جنگ کی آس بشارت دس رسول کریم مگر تمہ باوجود فرموت گس رضی گوئی سادہ چلا رضی گوئی رسول کریم سوس ہے یہ عثمان یہ خوش کری چکا مگر امہ پتہ اس ودان تیوت قبر وشت حضرت عثمان گنی رضی اللہ تعالیٰ عنہ ریش مبارک تس تار گسان عرض دیوان کرنے تھی قرآن مجید پران تھی قرآن مجید تلاوت کران تھی لکن نماز پرنوان مگر تم وقت تیوت ودان یوت ودان قبر قبر وشت فرموک یا تھے بہ کیا چھ ودان سمیت رسول اللہ سوس یقول ان القبر اول منزل من منازل الآخرة فرماؤں بار بار اس فرماوا حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اے میانو امتی ہو قبر اش آخرت تو منزل من گڈنک منزل یمس اکی اش آرام یا بنی مومن سند خاطر قبر بنی مومن سند خاطر جنت کیو باغ من لگ باغ یمس قبر من آس راہ تمس آس راہ تی راہ یہ گوڈنک منزل آخرت منزل یمس قبر من نجات حاصل گھس تمہ نجات نجات یمس قبر من عذاب آس تمہ عذاب عذاب پتہ دعا منگا اللہ تعالیٰ کن پروردگار حضرت عثمان گنیس بچاو رضا قبر عذاب نش اس منگو ربس کیا پریت نماز من پڑھنے دعا اللہم انی اعوذ بک من عذاب القبر وأعوذ بك من عذاب النار وأعوذ بك من فتنة المسيح الدجال وأعوذ بك من فتنة المحيا والممات التحيات من غشي مسلمان دعا منگ پروردگار اس بچاؤ قبر عذاب نش اس بچاؤ جہنم کے عذاب نش اس بچاؤ مسیح دجال سن شر نش اس بچاؤ دنیا کیو آفتو نش مرنے کیو آفتو نش زندگی ہند آفتو نش بچاؤ ہمو آفتو سی اک مسلمان صبح آس مومن شام تام بن یہ فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو بادر اعمال بالصالحات فرمو کہ نانو مچیو نیک کام کریو رس کام کریو مسجد شو تعمیر کران نماز شو پران روزے شو تھوان زکات شو دیوان خیرات صدقات شو کران مجلس ماجل خدمت شو کران پنن کورین پنن اولادن شو رس تربیت دیوان نیک کام شو کران رسن کام حکم شو دیوان سواجا عمل کریو کیا فرمو سید کونو فتنو تن کا کتی لہرن مظلما فرمو کیا یہ وقت دیئے تم آفتی ہم دنیا سے تم فتنی ہم دنیا سے اس کا انہی گھر راہ چاہ سا رہ سے یہ انہی گھر پہتن فتن فرجلو یسمیو رجلو مومنان یونسی کافرات صبح سے اخ مومن شام تم بن گئے شام سنگ مومن رات تلی کن پن ایمان پن دین کن دنیا مال دنیا عزت دنیا حکومت حاصل کر
تمی منگو اللہ تعالیٰ پروردگار اسہ تھاو ایمانس پہ قائم اسلامس پہ تھاو قائم کیا ولا تموتن الا وانتم مسلمون اس گھو مرن مسلمان اس گھ اسلامس موت یوں اس گھری کلام آس لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ یہ مسجد تعمیر جدید کران کیا مومن سنگ شان تم تعمیر جدید کران تم مسجد تعمیر کران یہ مومن سن مومن سن صفت اقابل صابن گیو نا پسند فرمو تھی بوجھ بہت بنانا کیا فرمو حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم بار بار فرمو من بنا مسجد میں یبتغی بھی وجہ اللہ اس مسلمان بنائی مسجد مومن بنائی مسجد مگر مقصد آسس اللہ تعالیٰ سن خوشنودی اللہ تعالیٰ سن رضا اکس رواس من فرمو اگر سارے اہلس برابر جانور سن اول لکٹ اگر اتھ اہلس برابر کا مسجد بنائے یعنی امی معنی کیا گو کان جی سمٹس دہ بوئے کان جی روپیہ ساس کان جی ہاتھ روپیے کان جی دہ روپیے کان جی درواز کان جی دار ٹور پٹ یعنی کان جی کلو دہ پٹ اگر کان یہ دے تم سن خاطر سے بشارت مگر مقصد آسس خلوص مقصد آسس اخلاص مقصد آسس رضائے حضرت اللہ امس آس نیت رس یہ آس لکن ٹھکنے خاطر دیوان لکن آس ٹھکان لکن آس امس آس ریاکاری یہ آس منگا ربس پروردگار مین عمل بنا ریاکاری نش پاک یہ خدا سن رضا آس تھی بشارت امس دیوان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم یبتغی بھی وجہ اللہ بن اللہ له بیتا فی الجنہ وفی روایت بن اللہ مثلہ فی الجنہ رواہ البخاری اکوئے بنائے کا مسجد واریا لوگ سمن کان سمٹس دہ بھائی کان چینس دہ پہ کان دارس ٹور پہ کان دروازس ٹور پہ یہ سارے خطر بشارت دیوان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ بنائے تہند خطر محل خان کات من جنتس من پروردگارا یہ عمل کر اس چانے رضا حق آج یہ شکر کر ربس کن کیا ہمو تہ کور اس کرو ہمو تہ ہمو تہ کر الحمد للہ رب العالمین علی کل حال مومنس حمد کر پریت کن حالت من کن وقت آس شیش کن وقت آس غم کن وقت آس تندرست کن وقت آس بیمار کن وقت یہ مصیبت کنس مصیبت اللہ دینا صحبت مصیبت کنس آس اولاد یہ جان بار کنس آس داماد یہ جان بار پروردگار سان اموات کر مغفرت یہ عظیم صدمہ آسان یمس کور کور گھر مونڈ یمس اولاد مر پان برو اللہ تعالیٰ فرما ملکہ ملکو اخذا فوادا ابدی تحس ٹوٹو کرن ماز مینس بندس ام وقت کیا کور بندن رب فرماوان ملکن ملکو تم کیا کو اخذا فوادا ابدی ربا تم پور انا للہ و انا الیہ راجعون امس تم ونان رب ام سن خاطر بنو محل خان جنتس من اسا کریو سو مسجد بنائی تعمیر کر ام سن خاطر عظیم بشا مگر رضا حضرت اللہ اللہ تعالیٰ منگو اس پروردگارا آج کرو یت نعمت پہ شکر کیا رب فرما یہ شکر تو اللہ عزیز دنکو اگر تم نعمتن پر شکر گزاری کرو اللہ تعالیٰ دیت زیادہ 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 اس کرو آج شکر آج بنے یہ منزل ام تعمیر یم مسجد اخ تعمیر منزل چھنا مگر یہ شکر گزاری آج کرو اللہ تعالیٰ بنایا بیاکھ منزل تہ رب جی توفیق تو یہ منزل تہ بناؤ ان شاء اللہ کہ رب کرنو مالا مال سارنی سانین مسترات سانین ماجن بینین کورین یمو لچھن من امداد کو لچھن من
فرض اس حکم اس منگو دعا پروردگار کریم تمن مالا مال پنو خزانہ من سوزنو اللہ تعالی پن خزانہ رحمت خزانہ برکت خزانہ عمر کرنو برکت مالس کرنو برکت اطمینان تو سکون کرنو یہ بڑ برکت اگر اطمینان تو سکون اللہ تعالی سانن دلن عطا کرے آج کو شکر پیش کر اللہ تعالی کہ آج کور اس مسجد مند حالانکہ بہ ون بتقاضا یہ بشیریت بامروس مند مے دیا خبر دن لک پوسہ خبر بنائی مسجد کی بامروس مند سے مگر توکل تھو اللہ تعالیٰ پہ بروس تھو اللہ تعالیٰ اللہ تعالیٰ کریں تھی سارے مدا مان یہ مریضن کی شفا سان بمارن کی شفا کیا اس آئے آج یت مسجد میں نماز پڑھنے خاطر تمہیں پور میں آئے کریم تو حدیث مبارک تیس شروع کرو وی ان شاء اللہ یا درس درس بخاری الحمد للہ اس کرو وی شروع یت مسجد من جمعہ من درس بخاری تمہیں کور میں شروع آئے کریم سو آئے کہ اتنا اخلاص خلوص درس بیس کور میں گوڈنک حدیث تی بیان آل انما الاعمال بالنیات اللہ تعالیٰ کریں قبول یہ تہ محنت تہ مشقت اس محنت کرو مشقت کرو اور بے منگ اللہ تعالیٰ فرجگار کریں تہ صدقہ جاریہ قبول یہ روزن صدقہ جاریہ اس اللہ تعالیٰ سے فرمایا حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اذا رأيتم رجلا يتعاد المسجد فاستشهدوا له بالإيمان فرمایا حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمایا کہ میں امتیو اذا رأيتم رجلا يتعاد المسجد فاشهدوا له بالإيمان فرمو یا تھے مسجد چ ام خط یتی با جماعت نماز ادا کرن یمی منبر پٹن یہ توحید درز دن یتی پیغام اس توحید باری تعالی یتی اس پیغام اتباع سنت یت منبر اس پٹ آئے سے خطاب بٹ شرکت مخالفت یت ممبر فیض کتاب کل بدت زلالا و کل زلالت فی النار تمام بدت ماسن تم چیز رسوائی گمرائی تمک انجام چو جہنم کیا جی فرمو رسول جی کریم صلی اللہ علیہ وسلم اگر بدتی کا ایسی یاد تھی پانے کری عمل یتن قرآن تو سنت حکم ایسے من عمل عمل فیس فلیس علینا امرنا فو ردن اگر کا عمل کری قرآن سنت حکم ایسے سکم چی بربا سکم چی رد اگر سو پتہ حج کری اگر سو پتہ نفلی روزدری تھائیے مائسا مل روزدار روز زکات دیے خیرات دیے نماز پڑھی اللہ تعالیٰ کرس نہ کہیں تھی عمل قبول اگر کہاں بدتن عمل کرے ان شاء اللہ یت مسجد مند توحید سنت تبلیغ یہ تیوت نا یت مسجد مند اصلاح معاشرہ سماج مجھ برائی بہائی بے شرمی یہ تامرون بالمعروف و تنہون عن المنکر نیک کامین حکم ناکار کامین ممانعت یس سماج میں ونکس لڑکن لڑکین من بہائی بے شرمی اللہ تعالیٰ منگو اس پرہیزگارا سن اولاد سان کور بچاؤ بہائی تو بے شرمی نش ونکس یہ نشاور چیزن من مبتلا لڑکہ گمت لڑکی گمس کیا یہ فرمو رسول کریم فرمو حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ تم سے بیان کر فرمان سے دعا کے پن سی فرما اللہ حدیثن بدی با سنکم حدیثن لا یحدثکم بدی اے میانو سچیو آزا کر بہ حدیث مبارک بیان یا تو مے پتنا کر سو حدیث کم بیان بہ کرو آج تھی حدیث مبارک بیان اس حدیث مبارک مے پتہ تہ کم بیان کر
حدیث مبارک کیا ہے یقولو سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقولو ان من اشراش صاحب ان یکل العلم یزر الجہل فرمو مشو بول فرمو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم قیامت برو کم اثر اس یعنی قیامت گئی الشمس کبرت و اذ النجوم قدر قیامت گئی آفتاب یہ بن وال تارکن گراؤن بنین زمین کر تلف تشی سوچی کر مگر امہ برو آثار قیامت کیا تم فرمو علم گھے کم اس دیکھا مجسین کہ علماء ربانی علم آسن علم آس مگر تم آسن تم علم یم اسلام عمارت گراؤن یم بد عمل علم آس علم گھے کم جہلت گھم فرمو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم و تشرب الخمر فرمو وقت واجب بربودی گئی سماج و سماشر شراب شریا لہٰذا سون تبلیغ نشاور چیز برائی بہائی بے شرمی ات مخالفت تبلیغس من کر ممبر پہ کیا فرمو نبی کریم بربودی گھر شراب خوری مز نشاور چیز مز مبتلا گھن لوگ و تخر زنا فرمو کہ وقت واجہ بدکری گھا اتھ کن چیز بیان کرمت الحمد للہ اس اللہ تعالیٰ کن کرو شکر کہ مسجد ہند تعمیر کہ گنک منزل یس من آج جمعہ پران اللہ تعالیٰ منگو اس پرگارا یہ خدمت سن کر قبول رب کر تعہ مالا مال رب کر تہ صدقہ جاریا قبول ہمو کنو شیت شیتس من گنک تب سنگ بنیاد ہمو تر وہ مشراوق نا تم تین یا تم برو ہم مسلمانوں یا جائے زمین ٹکرس میں نماز پڑھ اللہ تعالیٰ سے منگو پروردگار کریں تم سارے مغفرت تل قبر کریں اللہ تعالیٰ پرنو حاجی محمد سلطان ایسن محمد صاحب ایسن اسے محمد یوسف بزار ایسن یا غلام میر زندہ ون یا محمد شفیع شاہ ایسن یا ایسا یہ غلام رسول خان ایسن یا ایسا یہ خضر محمد وانی ایسن امی وقت واریہ یا حاجی جمال ڈار یم گڈنیت مین پپر بہ یت کن دستان وقت کن گاڑی ٹرائی تمہ کیا حاجی ولی ڈار دشو ولی ڈار حاجی ام سن برادر عبداللہ ڈار یم ٹین اون کچ ترنگ نش تم وقت یا تم وقت آئی کیا عرب عالم آئی اور عربی عالم مولانا نور الدین آ تم وقت دمو ژتجی ساس روپیہ تم اللہ تعالیٰ منگو فروغ یا امہ ور کیا مے پی یاد ناو یا امہ ور یا عبدالرحمٰن گجری اس بانگ پران یا امہ ور بی بانگ پران بہ منگ اللہ تعالیٰ فروزگار کریں تم سارے اموات مغفرت تہذ قبر کریں پر نور اللہ تعالیٰ بی کریں سان اموات تہ اللہ تعالیٰ پر نور لہٰذا کور اہس ونکن زا اکوہ من یا تعمیر جدید یت من کر و محنت مشقت اللہ تعالیٰ کریں ہم صدر صاحب سے مسجد صدر یا انتظامی ہم کریں اللہ تعالیٰ مالا مال پنو خزانوں من کیا اس حکم اس منگو دعا برکت دعا رحمت دعا مغفرت دعا عزت دعا اور تر من یاد میم تم سن باب صاحب غلام احمد گنسو صاحب تم برپور مدد ات مسجد تم وقت برپور مدد بلکہ اس تمس مے سی اللہ تعالیٰ سن رضا خط محبت اور شفقت اور اللہ تعالیٰ کرنس مغفرت اللہ تعالیٰ کرنس آباد ہم بچن کے ہم محبت ونکس ہم کر پنژہ ساس ام برو ادا ونکس دک وہ ساس تم سن برادر تھی ان شاء اللہ پنژہ ساس اتھے کن واریا جائے عبدالقیوم باب صاحب ام سن مول اللہ تعالیٰ سوز دوست رفیق اللہ تعالیٰ کرن تم سے مغفرت تم سن درجات کریں اللہ تعالیٰ بلند تمس کتہ پنن امام تو خطیبن محبت تو تہذیب ہم مشرو پتم گھن مشرو کیا قرآن ونان ولدین جاؤ بدین
مہاجرین انصار صحابن ذکر کرتھ فرمان دنیا من پتہ دنیا من تم دعا منگان اللہ تعالیٰ سن کن دعا منگان رب نغفرنا ولیکن سبقنا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم اس منگو تہند خاطر پن خاطر دعا اس منگو ربا یہ محنت سن یہ کر قبول ربنا تکبر منا انک انت سمیع العلیم آج کرو اس اللہ تعالیٰ کن شکر یت نعمت پہ مگر جذب تھو برقرار ان شاء اللہ یہ اکی منزل تھوین اہس کی گھر آن بیا منزل تھی یہ گھر آن ترین منزل پہ ان شاء اللہ بیس فرشت کورمت مقرر فرشت وچمت ان شاء اللہ تقریباً یہ سو ترین لچھن روپیہ کزن لچھن مجھے امید ان شاء اللہ تھی کرو بھرپور ات مز تعاون تھی دیو خصوصی چند ات مز اللہ تعالیٰ کر تہ چند قبول لہٰذا رات پہ تقریباً سمبے ونکس اہس میں اور تون تقریباً شمنزہ ساس روپیہ آئی اتھے کن چھ بیاکھ برادر تہ اہس عبدالقیوم صاحب اللہ تعالیٰ کر صدقہ جریہ قبول ام دت پن تخ روپیے اور ام سن برادر تی ان شاء اللہ ام سن برادر تی دی بھرپور اتھے کن فرش خاطر دت ام برو تیسا ونکس تہ آو اور امید تھی کرو بیس خصوصی چند اہس ادا آج دیو تھی بل ویوٹ ات مسجد یہ کہ پنس اولاد خاندر آنا کور خاندر آنا تمہیں محبت کران آج کرو تھی یت خدا سند گرس محبت اللہ تعالیٰ کرو تھی مالا مال اور بیو توفیق اللہ تعالیٰ سن بہت حدیث مبارک پران کہ اگر سا کان سجا نماز تقبیر اولا سجا نماز تقبیر اولا حاصل کر امس اللہ تعالیٰ زبرات عطا کران کس برات برات من النار اخ بچائے جہنم کی نار نش وہ اتن مانے مسلمان گھر کوشش کر مسجد امی خطر بجماعت نماز ادا کریں اگر کھانا ژتجی نماز پری یہ مسجد نبی سی اس یہ پریت کن مسجد متعلق فرمت حضرت نبی کریم اگر کھانا ژتجی نماز پری تقبیر اولا کر حاصل اج اس اللہ تعالیٰ کر برات عطا اخ برات برات من النار نار نش بچائے اللہ تعالیٰ اللہ تعالیٰ بچین اس برات من النفاق بے فرموک نفاق نش بچائے اللہ تعالیٰ یہ بن منافق کی لہٰذا مسجد امی خطر یمو کن ترو حسد ترو بگس ترو اگر کنس ملال دری سس ترون وی مسجد من یو یہ مسجد آباد تھا آباد گھر یہ بانگ پڑن یہ گھر بانگ مقرر آن گھس نا یہ بانگ پڑ یہ امام مقرر آن یہ گھر کھچیر مقرر آن یہ تبلیغی دور اہس کر تعلیمی اصل پروگرام واز خان بنا واز بولان مگر یہ سون اصل مقصد ون اس بنائی امی خطر پت کن بیا مسجد اخ پڑھنا جمعہ نماز سانے خواتین بیس درس دن امی سن سماج معاشرے گھر امی سی پاک یل پن اولاد تو کورن اتنی دینی تعلیم دمو یہ اس مقصد اس مگر امی مسجد پڑھن کرو اسلائی مشق اس دمو کورن ات تعلیم اس انو علم دین خاطر ان شاء اللہ اس دمو پن بچن ات تعلیم ان شاء اللہ یہ مقصد سان مسجد دن لہٰذا امید تھو ان شاء اللہ یت کن ونیک تام تھی مدد کرو بیت کرو مدد وچو تھی اللہ تعالیٰ کس کن سوز تھی پن خزانہ من خزان تو تعمیر گھس ات بیا گھن گھس نا بیا منزل گھس ات تعمیر گھن تریم منزل تہ گھس ات تعمیر گھن الحمد للہ کرو اللہ تعالیٰ کن کرو شکر ان شاء اللہ اس کور شروع ونکس درس بخاری اخ حدیث ان شاء اللہ یہ کرو شروع یمن درس بخاری کرو شروع یمن یہ جماعت من ان شاء اللہ چنانچہ آز آو پور پڑھ کی نہ آو ات حدیث ترجمہ کر البتہ یہ گڈنیک حدیث امام بخاری سے انما الاعمال بالنیات
عملس من دار مدار کت پر چھ نیتس پہ نیتس مند گھ خلوص آ اخلاص آ ریا کری نی گزوی بچی اللہ تعالیٰ اس منگ پرجگارا یہ سن یہ عمل کر قبول پرجگارا اے پان میں محبت شفقت اگرچہ اک حدیث مبارک چھ تاچ کلام لیکھان سندس مند موجس یہ پوان چھ ون کیا یہ امانت داری آسا یہ صحیح حدیث بیان کرنے یہ چیز صحیح تبلیغ کرنا البتہ اگر کن وقت کیون تک یہ ون اتن روایت من تک کمزوری مگر تر مزہ یہ مساجد عامر و خراب مل خدا مسجد بنان بہترین مسجد مگر ہدایت نشان تم ہدایت خود امیک ون کیا موتس لکھان ہے توحید اس لکن تاکہ ندا کن اللہ تعالیٰ ورائے اولیان کن یہ فرق مسجد وانا مسجد اللہ فلا تدعوا مع الله احدا دیم کات معنی تمن ویس نفاق پان ون حسد پان ون بغض پان ون اللہ تعالیٰ تین تم مبرہ سان دلن من تین محبت شفقت ہمدردی ان شاء اللہ تون مسجد آباد سن گھر تھی آباد اللہ تعالیٰ اس کر پن خزانہ من خزانہ تا رب کنو تھی مالا مال مالا مال کنو رب بی دنو بیمار شفا اللہ تعالیٰ بی کنو اموات مغفر اللہ تعالیٰ بی بچین اللہ تعالیٰ پن آفت نش برک اللہ ولکن فلکنان من فانا بی ذکر کمی مغتلا جواد کریم بر رب بر روح رحیم.